أين الرجال؟ به نام الله ستایش مر الله را. درود و سلام بر پیغمبر الله، عائله ایشان، صحابگانشان و تمام پیروانشان. شهادت می‌دهم که نیست معبود جز الله و محمد رسول اوست. و موضوع برنامه امروزه ما کلام به پایان الله اسأل یعنی سوال کن می باشد. سوال این شفای بیماری هاست. سوال درست نصف جواب است. وقتی که انسان از چیز سوال میکند جوابی را میگیرد که قبلا برایش آشنا نبود. همین طور او حجم دانشش را افزون میسازد. الله تعالی کلمه سوال کن را در قرآن کریم در یک چند مورد ذکر کرده است. پیغمبرانی را که قبل از تو فرستاده بودیم سوال کن که آیا ما به غیر رحمان خداهای دیگری را که عبادتشان جایز باشد قرار داده ایم؟ او گفت اهالی دهه را که در آن قرار داشتیم و آدمان کاروان را سوال کن، هر آینه ما حقیقت را بیان داریم. او تعالی گفته است ما پیش از تو تنها مردانی را فرستادیم که به آنها وحی نازل میکردیم. پس اگر علم نداشته باشید اهل ذکر را پرسان شوید. چنان که قبلا ذکر گردید شفای بیماری سوال کردن است. ابو داود در کتاب سنن از جابر ابن عبدالله روایت کرده است که او گفت ما به سفر برآمدیم و به یک شخص ما سنگی رسید که سرش را کفاند. سپس او احتلام گشته از همراهانش پرسید آیا طبق معلوماتتان برایم سبوکی وجود دارد؟ آیا من میتوانم که تیمم کنم؟ آنها به او گفتند ما برایت یگان سبوکی نمیبینیم، یعنی تیمم را برایت ناجایز میحسابیم چون که تو امکانی با آب طهارت کردن را دارا هستی. سپس این مرد غسل نموده وفات کرد. وقتی که ما نزد نبی صلی الله علیه و سلم برگشتیم به ایشان آید حادثه خبر دادند. ایشان صلی الله علیه و سلم جواب گفتند این آنها او را کشتند، الله آنها را بزند. اگر خود نمیدانستند نخود پرسیده هم نمیتوانستند. آخر دوای بیماری یا نادانی سوال کنی است. آخر به او بسنده بود که تیمم نموده به جراحتش بند را گذارد و آن را مسح کشیده باقی مانده عضوهایش را بشوید. رسول الله صلی الله علیه و سلم به ما خبر دادند که جهالت بیماری بوده، دعوای آن سوال کردن است. لیکن به ما دانستن آن ضرور است که از کی باید سوال کنیم و چی را پرسیم. بخاری رحمه الله از عبیدالله ابن عبدالله روایت کرده است که عبدالله ابن عباس الله از او راضی باد گفت چگونه شما می توانید از اهل کتاب سوال کنید در حالی که کتاب شما که بر رسول الله صلی الله علیه و سلم نازل شده است پاک و تحریف نشده است، در حالی که در آن گفته شده است که اهل کتاب کتابهای خود را تبدیل دادند و با دستهایشان آنها را تحریف نموده گفتند این از جانب الله است تا بر عوض آن نرخ اندکی را بگیرند. در حالی که این را میدانید چطور میتوانید به آنها با سوال مراجعت نمایید؟ نه، قسم به الله ما باری هم ندیدیم که نفری از آنها از شما آید چیز سوال کرده باشد که برایتان نازل شده است. آخر اقتباس در اصل ما سزاوارتریم که از ما آید دینمان بپرسند چون کتاب آخرین در دست ماست و ما در کار اداره کنی، سیاست و حاکمیت تجربه بیشتری داریم. عالم زمانی که دولت اسلامی حاکمیت میراند و در قله بلند خود قرار داشت شاهد نعمتها، فراوانی و عدالت شده است. اما امروز وقتی که با نازل کرده های الله حکم رانده نمی شود و دولت اسلامی از بین رفته است، وقتی که حاکمیت و اداره عالم به دست سرمایه‌داران ستمگر گذشته است، جهالت و ناداری در نمود بی سابقه در همه جا پهن گشتند. با وجود این ما مسلمانان را می‌بینیم که با بعضی کشفیات‌های علمی و دستاوردهای سرمایه‌داران کافر مفتون گشته از آنها و اهل کتاب سوال میکنند، حالان که مسلمانان میتوانستند از کافران درجه با مراتب بلند داشته باشند. اگر دولت می داشتند که به کار آنها مشغول میشد، سبحان الله، معنای آیت چپگردان شد و سائل مسئول گردید و مسئول سائل، خصوصا در مسئله های اعتقاد، برنامه ها، قانون ها و سرقانون. احمد و بیهقی روایت کردند. جابر از رسول الله صلی الله علیه و سلم روایت کرد بار به نزد ایشان صلی الله علیه و سلم عمر آمد و گفت عمر گفت ما قصه های یهودان را که به ما خیلی پسندند گوش میکنیم، تو چی فکر داری؟ آیا بعضی آنها را نوشته سازیم؟ آنگاه رسول الله صلی الله علیه و سلم پاسخ دادند نخواد شما مانند یهود و نصارا حیرت زده گشته باشید و حالان که من به شما آن را یعنی رسالت را پاک و بی نقصان آوردم و اگر برادرم موسی زنده می بود حتما به من پیروی میکرد. احمد و بیهقی در کتاب شعب الایمان روایت کردند حدیث حسن. مصیبت امروزه ما
дар он аст ки мо бовариро ба дини худ, китоби худ ва суннати пайғамбари худ саллаллоҳу алайҳи васалам аз даст додаем. мо пайрави қонунҳои бофтаи инсон гаштем ва қонунҳоеро ки пайғамбарамон саллаллоҳу алайҳи васалам аз назди парвардигори одамон оварда буданд вогузоштем. оё зоте ки офаринанда аст илми онро надорад ва ҳолон ки ӯ латифу хабардор аст? ва вақте ки ин ҳолат бароямон одатӣ шуд, мо ҳайратзада гаштем, монанди он ки бо яҳуду насоро рух дод. мо дар уқёнуси миллатгароию ватанпарастӣ заиф гашта аз паси давлати шаҳрвандӣ ва демократия шитофтем, аммо ҳамаи ин дар натиҷа сароби феребанда гашт. бинобар ин барои мо мусалмонон воҷиб аст ки ба дини худ баргардем ва эътимоди худро ба он, ба Қуръон ва ба тамоми чизҳои пайғамбарамон Муҳаммад саллаллоҳу алайҳи васалам оварда дубора устувор созем. мо бояд ба тариқати исломӣ дар ҳаёт мустаҳкам чанг занем, то битавонем хилофатамонро ки бар минҳоҷи нубувват аст барпо сохта барои тамоми олам чароғи тобон шавем, оламе ки дар он одамон аз мо суол намоянд, на мо аз онҳо. охир мо сазовортар ба он ҳастем ки суолҳои одамон оиди ҳалли муаммоҳояшон ба мо дода шаванд. аз Аллоҳ барои худ ва шумо истиғфор мегӯям. ассалому алайкум. тамошобинони гиромӣ, агар хоҳед ки наворҳои мо зуд ва бардавом бароянд, пас зер кардани тугмачаи лайкро фаромӯш накунед. албатта дар шабакаи мо обуна шавед ва видеоҳои моро ба дигарон бирасонед, зеро расонанда мисли амалкунанда соҳиби мукофот мегардад.